گروپ کے آفیشل یوٹیوب چینل۔ آپ دیکھ رہے ہیں سنگر آن لائن۔ نمیرانیں شہید میجر نورا ءِ کسانیں بایوگرافی ءَ۔ بی ایل ایف ءِ شہید میجر نورا ءِ بایوگرافی چہ آئی ءِ کماش واجہ شیردل ءِ زبان ءَ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ منی اولی گپ گوں وتی شہید ءِ قصہ ہمیش انت کہ آئی عمر ءَ را بوتہ 29 سال۔ گڑا مئے پروم ءِ تہا اسکول بوت، ما ہما اسکول ءَ برتہ داخل، تانکہ ہشت ءَ ہمے اسکول ءَ پروم ءَ ونتگے۔ چشی بعد مارا پنجگور برتہ۔ پنجگور خدابادان ءِ ہائی اسکول بوتہ، ہمودا آئی وانگ انچکا اسکول ءَ شتر بوتہ، ہما اسکول ءَ ونتگے۔ گڑا وتی 10 ءِ امتحانے یعنی اہتہ پروم ءَ داتہ۔ چد ءُ بعد آئی وتی 12 ءِ امتحان پنجگور ءَ داتہ۔ پدا چہ پنجگور ءَ کہ چے بوتہ، آئی اودا کوئٹہ ءَ 2 سال ءَ شتہ، لینگویج وانتہ گوں کمپیوٹر ءَ، پدا آئی وتی امتحاناں پنجگور ءَ اہتہ۔ ایشی ءَ چہ بعد پدا دوبارہ آئی نمبراں شرین ءَ وتی اندر اہتہ، سیٹ رستہ۔ مئے بلوچستان ءِ لہتیں سیٹ بوتگاں پنجاب ءَ، گڑا ہمیشہ چمی سیٹاں دو سیٹ ہم ہمشان رستہ، یکے اودا، یکے سعید بوتہ، آ مئے پروم ءِ زہگے بوتہ گوں فرزندے، یکے شہید نورا بوتہ۔ گڑا اے لاہور ءَ شتگاں، ہمے سیٹانی سرا بوتگاں، تنکہ ہمودا وتی اے چونائی ءَ ساری ءَ بی ایس او ءِ تہا ہم بوتہ گوں، اودا شتہ، ادا وت پدا ایم بی ایس او صدر بوتہ، اودا لاہور ءِ تہا۔ چودا بعد آئی وتی ہمے وانگ ءِ کار کرتہ، آئی سالاں یک سالے بچتہ، دوبارہ یک برے اہتہ ہمدا ملک ءَ کمو چھٹی ءَ۔ چدا کہ پدا شتہ پاکستان ءِ ایجنسی ءَ آرا چست کرتگ ءُ برتہ، اودا 8 9 گھنٹہ را داشتہ، ٹارچر کرتہ کہ مثلاً تو کوہ ءَ بوتگے۔ آخر کار آئی نہ منتگ، من کوہ ءَ نہ بوتوں، گسا بوتوں۔ دوبارہ پدا آئی ءَ ہمے آرا گوشتگ کہ تو ذاکر مجید ءِ پیغام ءَ من ترا یک چے کنن یا تو ہمائی بیان ءَ بدے کہ فوج ءَ گوں، فوج ءَ نہ، فوج ءَ نہ برتا، کوہ ءَ گوں سرمچاراں جنگ ءَ انت۔ دومی کہ آئی گوشتہ، اے وڑ گوں منی دست ءَ نہ بی، من پدا قوم ءِ دیما دگہ پدا چے گپ جت کنی؟ آئی گوشتہ، اگہ من تو اے کاراں کنئے، گڑا من تئی درسیں یعنی چہ زوریں ترا وانگ ءَ تئی ءَ زوریں، تئی ماس پسانی ہرچ ہجارت ءَ زوریں ترا، ادا گیس و تئی ترا آنگو ہچ ضرورت نہ بی۔ آخر کار ءَ سیاہ دل بوتا و آئی گپے منگی بوتا۔ پدا گوشت کہ شر تو وتی سہب ءَ ہما ٹیم ءَ ایر کن، من پدا ہما ٹیم ءَ کائیں۔ گڑا سہب ءِ بجایا یلہ داتا، ہمے شپ ءِ تہا چمودا پاد اتکا و اے بس پہ ما بس بدل کنان بوتا، تنکہ کراچی ءَ اتکا، کراچی ءَ چہ تربت ءَ اتکا، ہمدا گڑا آئی کانفرنسے کرتا و کہ منا ایجنسی ءَ چست کرتا، اے وڑ، اے وڑ ءَ منا مجھے کرتا کہ بیا اے بیان ہم بدے ذاکر مجیدی خلاف ءَ۔ گڑا من چہ آئی دست ءَ دل ءَ گوشتگ و اتکگ و تنکہ تنے دا سر بوتگ۔ پدا چیزے وقت ءَ بعد پدا وتی لوگ ءَ، لوگ ءَ آیگ ءَ ادا بوت ءُ پدا من پس بوتگ ءُ من آرا مزنیں واہ واہے کرتگ، تو اینکہ محنت کرتگ تو وانگ ءِ سرا، ہما وانگ ءِ جند کامیاب بہ بیت ءُ تو ڈنا برو۔ ما ای ڈن ءَ رہگ ءَ وتی شت پاسپورٹ چیزاں درا تربت ءَ شر کرتا وارتا۔ من وا شتگ پنجگور ءَ، من ٹکٹ کرتا کراچی ءَ کہ آرا دیم دیں۔ سہب کہ بوتا پاد اتکا گوشتگیں من وتی ہما رہگ ءَ کینسل کرتا کہ پریری منی ناکوزہک جنگ بوتگ کہ شہید مہراب، شہید عابد، آنی ہون تنگی ہما تری آئیں من پادائیں بریں، من قوم ءِ شگانی و قوم ءِ مچی اشی ءَ زرت نہ کنی مذمت ءَ۔ نوں گڑا آہتا پدا ادا اے وتی بلوچ قوم ءِ گا۔ 26 اپریل، گنجی و یک شنبے ءِ درمیانی شپ ءِ 3 بجا پاکستانی پوج ءَ ضلع پنجگور ءِ ہند پروم کلگ کور یار محمد میتگ ءَ بلوچ سرمچاراناں انگیر ءَ کتگ۔ ہمے وڑا ملبر قوضہ گیریں پوج ءُ سرمچارانی میان ءَ جنگ بندات بی، داں 12 کلاک ءَ جاری بی۔ دومی روچ ءَ نیم روچ ءِ ساہت 1:30 ءَ پاکستان ءِ زمینی لشکر بزاں فوج ءِ پروش ورگ ءُ پد کنزگ ءَ پد فوج ءِ جنگی ہیلی کاپٹراں سرمچارانی سرا شیلنگ کتہ ءُ چار سرمچار شہید کرتہ۔ شہیدیں سرمچارانی تہا میجر نورا شیردل پنام پیرک، لیفٹیننٹ نواز ءِ حاجی غلام حسین، عبدالمالک ءِ حاجی غلام حسین، جاہمنند پروم، مومن ءِ محمد عظیم، جاہمنند بلیدہ سلو شہید بوتگ۔ شہید پیرک یک سیاسی سنچ ءُ زانت ءِ ہدابند ءُ یک شیواریں جہدکارے ات۔ آ پنجگور، کیچ، پروم، بلیدہ، زامران، کیلکور، بالگتر ءُ کولواہ ءِ بازیں ہند ءُ دمگاں بی ایل ایف ءِ آپریشنل کمانڈر ہم بوتگ۔ آئی شہیدی ءَ پد بی ایل ایف ءِ جارکش میجر گوہرام بلوچ ءَ شہیداناں سہریں دروت ءُ سلام پیش کتہ ءُ وتی یک بیانے ءِ تہا گوشتہ، گنجی ءُ یکشمبے ءِ میانی شپ ءِ ساہت 3 ءَ پاکستانی پوج ءَ پنجگور ءِ ہند پروم کلگ کور یار محمد بازار ءَ بلوچ سرمچاراناں انگیر ءَ کتہ۔ ہمے وڑا ملبر ءُ قوضہ گیریں لشکر ءِ میان ءَ یک جنگے بنا بوتہ، داں 12 کلاک ءَ برجاہ منتہ۔ دومی روچ ءَ نیم روچ ءِ ساہت 1:30 ءَ پاکستان ءِ فوج ءِ پروش ورگ ءُ پد کنزگ ءَ پد پوج ءِ جنگی ہیلی کاپٹراں سرمچارانی سرا شیلنگ کتہ ءُ چار سرمچار شہید کتہ۔ اے جنگ ءِ تہا قوضہ گیریں لشکر ءَ را ہندی ڈیتھ اسکواڈ ءِ کمک ہم گون بوتہ۔ اے دراج کشیں جنگ ءِ تہا پاکستانی پوج ءُ ڈیتھ اسکواڈ ءِ بازیں کارندہے مرتہ ءُ ٹپی بوتہ۔ میجر گوہرام بلوچ ءَ وتی بیان ءِ تہا گوشتگ کہ میجر نورا ءَ یک دہکے ءَ چہ گیش مدتے بی کہ آ بلوچ راجی جنز ءُ گوں سلاہ بندیں جہد ءَ ہمگرنچ بوتہ۔ آ یک بے کساس شیوار ءُ مھکمیں سرمچارے بوتہ۔ آ تہنا اے نہ انت کہ بلوچستان ءِ جتا جتاہیں ہند ءُ دمگاں جتائیں اگدہانی سرا بوتہ ءُ بے ملیں پوجی ہدمت پیلو کتہ، بلکیں آئی گوں وتی بودناکی ءِ سوب ءَ بلوچستان لبریشن فرنٹ مھکم ءُ دیمروی دئیگ ءَ ارزشت داریں کردارے ادا کتگ۔ پمیشکا آئی شہادت پہ صدق یک مزنیں تاوانے۔ چہ آئی نمیرانی ءَ بی ایل ایف ءُ بلوچ راجی جنز ءِ اندر ءَ کجام جاہ کہ ہورک ءُ ہالیگ بوتہ، پہ آئی پر کنگ ءَ یک کرنے پکار بی۔ بلے شہیدانی قربانی ءُ فلسفہ پہ تیوگیناں لسہیں راہے ءُ ہزاراں شہیدانی ہونانی مز یک روچے دنیا ءِ نقشہ ءَ یک رندے پدا آزاد بلوچستان ءِ دروشم ءَ گرگ بی۔ لیفٹیننٹ نواز 10 سالیں بی ایل ایف ءَ گوں سلاہ بندیں جہد ءَ ہمگرنچ بوتہ۔ ہمے وڑا وتی جہد ءُ جفاکشی ءِ سوب ءَ داں لیفٹیننٹ ءِ اگدہ ءِ سرا بی۔ سرمچار عبدالمالک ءُ سرمچار مومن بلوچ ءَ 2 سال بوتہ کہ سلاہ بندیں جہد ءِ پڑ ءَ ہوار ءُ ہمگرنچ بوتگاں۔ اے درگت ءَ ما توامیں شہیداں سہریں دروت ءُ سلام پیش کنیں کہ آہاں وتی زندمان ءِ واہشتانی جہان پہ راج ءِ ابدمانیں زندمان ءَ کولیگ کتگاں۔ چوش کہ ریاستی پوج ءَ توامیں میان استمانی جنگی راہبندانی پادمالی کتگ ءُ شہیدانی لاشانی بے حرمتی ءُ بے شرپی کتگ۔ ہندی مہلوک ءِ گوشگ انت کہ اے جنگ ءَ ہشت دمگ ءِ ریاستی کمکاریں سلاہ بندیں مردم ءُ 20 ءَ گیش پوجی کارندہ ہم مردار بوتگ انت۔ بلے شہید نورا گوں وتی سرمچنڈیں بیل ءُ ہمبلاں داں بلوچ مانی پہ مجتی زندگ ءُ ابدمان انت۔ چیا کہ آئی یک انچیں راجی ڈبہ ءُ ذمہ واری یے پیلو کتگ کہ آ کدی شموشگ ءُ بے ہیال کنگ نہ بیت۔ پرے ہاترا گوشنت کہ مرد رواں بلے مردانی نشانی مان انت۔ مروچی شہید نورا ءُ آئی سنگتانی داتگیں دیمونی راجدپتر ءِ تاکدیماں نبشتگیں کہ بلوچ ہر زہگ آئی ءَ وانی۔ گڑا پہ پہر ءُ شان وتی سینگ ءَ ٹپیت ءُ گوشی، من ہما کنگرانی پدریچاں کہ آہاں دشمن گوانک جتہ ءُ پہ ڈیھ ءِ پاسبانی ءَ شرپداریں مرگ امبازتہ۔ من ہم ہما داب ءَ ساہ ءُ سرا کولیگ کناں، بلے دژمن ءِ سلام ءُ وش اتک ءَ گاماں دیما شہار نہ دیاں۔